تڪرار هاء تڪرار. اڃا ڪونه آئي آ؟ نه سائين اڃا تائين ناهي آئي. هن جو دماغ ڇا تي خراب ٿيو آ جو محلن جا سک ڇڏي وڃي ڇپرن ۾ ويٺي آ. اها ته توهان کي خبر هوندي نه سائين ته هن جو دماغ خراب آهي يا تو ڪيو اٿس. هن جو دماغ خراب ٿيل آ يا مون ڪيو آ يا ته هن جي اچڻ کان پوء رات ئي خبر پئجي ويندي. ريس جو پاليل ڪتو عين موقعي تي ڦري ويو. بيان مٽائي ويو ڪمينو گنجا جو. اسان جي ڪيس کي هڪ ڌڪ ۾ ڪوڙو ڪري ڇڏيائين. هاڻي ڇا ٿيندو با؟ امان هاڻ سوٽ کي ٻاهر نڪرڻ کان ڪير به روڪي نٿو سگهي. جيڪڏهن اها خبر هجي ها نه ته مير اسان کي ڌوڪو ڏئي ويندو نه مان سوٽ جي خلاف قدم کڻان ئي نه ها. ڏي خبر اڪبر، اهي سڀ ڪاڏي ويا؟ سليم، اڃا شينهن پڃري مان ناهي نڪتو، صرف در کليو آ ته سڀ جا سڀ گدڙ پيرن ۾ لڪي ويا آهن. بابا سائين، اها غلطي مير جي آ، منهنجي ناهي. تون ڇا ٿو سمجهين ته مير کي مان زنده ڇڏيندس؟ نه، هن کي ٻڌي ڪيلي هت کڻندا اچون. نواب خان سان ٿو ڌوڪو ڪري، نواب خان سان اچ مون سان. جيڪڏهن هو مون کي مارڻ آيا آهن ته ڀلي مون کي ماري هليا وڃن. پوء اچي منهنجي لاش تي رڙيون ڪجو ۽ ماتم ڪجو. ان کان اڳ هڪ قدم گهر کان ٻاهر نه نڪرجو. وڃو اندر. پر. ديپ، وڃو! وڃو! سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.